sociaal wezen is om deze sociale kracht uit te buiten. Ik ben moslim, ik ben shiit, ik volg Hussein, salamallahu alayh, dat is één goede. Maar ik als moslim, als shiit, ben ook onderdeel van een groep, en dat is een groep in Nederland. Ik ben onderdeel van de Nederlandse maatschappij. En dat is ook een maatschappij waar ik toe behoor. En onderdeel van moet zijn. En dan zegt Allah, inna akramakum indallah atqakum. En de meest geliefde bij Allah tussen jullie is hij die de meest vrolijk is. Allah wil duidelijk maken dat als jij sociaal wil zijn, een belangrijke bijdrage wil leveren aan de maatschappij, een werkelijke belangrijke waarde wil leveren aan de maatschappij, dan is het allerbelangrijkste taqwa. Soms denken we dat wij als moslim, als gelovig, zoveel problemen zien in deze maatschappij, dat wij of moslim zijn, of een goed onderdeel van de maatschappij. Of ik ga integreren en doe wat zij vragen van mij, en laat Allah en mijn islamitische identiteit los, of ik word islamitisch 100% en ik word Nederlands 0%. Maar een moslim kan 100% moslim zijn en 100% Nederlands. 100% invloed hebben op de maatschappij. In de akramakum indallah attaqakum. Taqwa. Een van de onderdelen van taqwa is het niet begaan van zondes. En dat is het hoofdonderwerp van vandaag. Een zonde, een dhanb, is iets wat een invloed heeft op de mens en indirect een invloed heeft op de maatschappij. Er zijn twee vormen van zondes. Een innerlijke zonde en een uiterlijke zonde. Uiterlijke zonde is de zondes die iedereen kan zien. We zien hier mensen, niet hier, maar in de wereld. Inshallah zijn jullie allemaal vrijgewaard van zondes. Door de kracht van Hussein, salamallahu alayh. Maar we zien dat mensen roddelen. En we vinden roddelen een slechte eigenschap. Een slechte eigenschap. En dat is de uiterlijke zonde. Maar de innerlijke zonde in een mens. De innerlijke zonde in een mens. Wat betreft het roddelen, is dat ik geen waardigheid schenk aan mijn medemoslim, aan mijn medemens. Ik schenk geen waardigheid. Allah zegt subhanahu wa ta'ala in zijn boek, zegt, willen ieder van jullie het vlees eten van zijn broeder? Vlees. Waarom? Omdat Allah subhanahu wa ta'ala wil vergelijking wil maken tussen het uiterlijke, het roddelen en het innerlijke. Wat roddelen veroorzaakt. En dat is geen waardigheid hebben aan diegene over die roddelen. En vaak zien wij en hechten wij heel veel waarde aan de uiterlijk. Als wij zien een persoon met een baard, die leest de Koran, die komt hier zitten. Het is een goede man, een moslim. Tegelijkertijd is hij hier bezig over die en die te praten, leugens te verspreiden, etc. Terwijl sommige mensen misschien niet islamitisch gekleed zijn, misschien dreadlocks hebben, misschien andere vormen van kleren dragen, maar tegelijkertijd een puur hart hebben en nooit een zonde begaan. We zien dat ook in onze maatschappij, helaas. Ik ken veel jongeren. Een probleem die ons, ook een sociaal probleem hier, is dat jongens en meisjes moeten trouwen uiteindelijk. En dat proces wordt soms bemoeilijk. Ik weet dat dat een groot onderwerp is en een heel belangrijk onderwerp die je niet zomaar kan aanstippen. Maar een onderdeel van ons probleem is dat wij kijken naar het uiterlijk. Wij niet kijken naar de waarlijke persoon die naar ons toe komt.
als een jongen een meisje haar hand komt vragen en hij komt uit Irak, hij komt uit Najaf en de vrouw, familie van de vrouw komt uit Karbala, zeggen nee, hij komt uit Najaf. Dat soort dingen bestaan. Dat is het uiterlijk waar wij een waarde aan hechten. Terwijl wij juist moeten kijken naar het innerlijke van deze mensen. Zo zijn er veel voorbeelden van jongens en meisjes die helaas geen partner kunnen vinden. Of niet de juiste partner kunnen vinden. Omdat families dat bemoeilijken door uiterlijk. En een van de belangrijkste dingen die te maken hebben met het uiterlijke, een belangrijkste voorbeeld, is als wij het hebben over onze ouders. Allah subhanahu wa ta'ala zegt, وَلَا تَقُلْ لَهُمَا أُفْ. En zeg niet tegen hen, أُفْ. Ken je met أُفْ, twee letters. Elif, fa, أُفْ. Wat is أُفْ? Het is een woord die je uitspreekt. Maar het effect van deze zonde die je hebt begaan door je ouders weigeren iets te doen of met boosheid naar ze te kijken en deze of zegt, is immens groot. Soms zien wij de zonde als iets kleins, terwijl het heel groot is. Imam al-Baqir salamullahi alayhi zegt, de grootste zonde is wanneer ik de zonde klein zie. Het is te zwaar op het tempo. Wanneer je denkt dat je zonde klein is. Ik heb gelogen, kijk, dat is een kleine zonde, weet je. Ik doe aan Ramadan. Dat ik een keertje lieg. Ja, dat is een kleine zonde. Allah vergeeft. Allah is toch arhamar rahimin. Allah is vergevingsgezind. Maar onze imam zegt, dat is juist een grotere zonde dan de zonde die je hebt. Dat je zegt, oké, laat maar. En op deze plek komt Sheikh Mada. Op deze plek komt Shaitaan, de duivel, ons een aantal manieren heeft hij om ons wijs te maken dat wij zonde zullen doen. Zoals ik al zei, de eerste is het uiterlijke. Het uiterlijke zien en denken dat iemand die gelovig is en iemand die een baard heeft, dat is belangrijk. Dus ik ga mijn baard laten groeien. Ik ga netjes kleden als ik naar de Hosseinia kom. En ondertussen ben ik aan het roddelen en het vragen. Want waarom? We vinden het uiterlijk belangrijk. Als de mensen maar tevreden zijn over mij. Dat is de eerste zonde die mensen begaan. De tweede is het verschil tussen grote en kleine zondes. Wajtanibu al-kaba'ira min ad-dunub. In de Koran staat Wajtanibu al-kaba'ira min ad-dunub. En voorkom de grote zonde. En daar komt Sheikh aan. En die maakt een onderscheid bij ons tussen groot en kleine zonde. En het grappige is dat wij zelf dat onderscheid maken. Wij gaan zelf nadenken wat groot is en wat klein. Wij vinden dat inderdaad dat als je een beetje liegt, dat is niet zo erg. Als ik naar muziek luister onderweg naar mijn werk, dat is niet simpel. Iedereen luistert toch naar muziek. Dat maakt het uit. Wij maken zelf uit wat groot en wat klein is. Terwijl onze imam zegt, het denken dat een zonde klein is, het denken dat een zonde klein is de grootste zonde. En onze heilige profeet Mohammed sallallahu alayhi wa alihi wa sallam. Hij zegt, la saghirata ma'at tikraar. Denk maar niet dat er een kleine zonde is als je deze zonde steeds opnieuw begaat. Luisteren naar muziek is een kleine zonde, toch? Maar dag 1 luister ik naar muziek. Dag 2 luister ik naar muziek. Dag 3 luister ik naar muziek. En de kleine zonde wordt steeds groter. Groter. La faghirata ma'at tikraar. Denk niet dat kleine zondes geen effect hebben op ons hart. Want kleine zondes worden groot. En wat zegt hij daarna?
ولا كبيرة مع الاستغفار. Je kan niet een grote zonde begaan en dan zeggen astaghfirullah. Een grote zonde begaan en zeggen astaghfirullah. Als je weet dat deze zonde groot is, wees dan weg. Ga weg van deze zonde. En daar komt Shaitan, is constant bezig om ons dat onderscheid te laten maken. Dat ik ben toch goed bezig, ik ben een goed persoon. Ik weet, alhamdulillah, ik weet, ik lees de Koran. Met Muharram luister ik naar Latmiya en buiten Muharram luister ik naar muziek. En het derde belangrijke punt waar Shaitan bij ons komt, is de waardigheid, zoals ik eerder al een voorbeeld had genoemd, de waardigheid van bepaalde zonden. De profeet sallallahu alayhi wa sallam zei op een moment, hij zei, het roddelen is erger dan overspel. Het roddelen is erger dan overspel, dan zina. De metgezellen vroegen nou, profeet, hoe kan dat dan zijn? Hoe kan je nou, als iemand zina pleegt, dat is de grootste zonde, de waardigheid van een persoon, de waardigheid van een persoon, is teniet gedaan door overspel. Zij denken jullie dan niet aan de waardigheid van de mens met roddelen? Roddelen is erger dan zina, want zina wordt vergeven wanneer de persoon vergiffenis vraagt van Allah, maar roddelen wordt pas vergeven wanneer de persoon vergiffenis vraagt van Allah en vergiffenis krijgt van de persoon over wie hij heeft geroddeld. Zie je hoe belangrijk de waardigheid van een persoon is? Dat is wat Allah subhanahu wa ta'ala zegt, het vlees eten van je broer. Is dat wij de waardigheid van mensen, de waardigheid van zonden niet kunnen inzien. En dat is belangrijk. In ons traject, in onze reis naar Allah subhanahu wa ta'ala. En naar een waardig persoon worden in de gemeenschap. Een ander voorbeeld is dat de imam sallallahu alayhi zegt, voor het kwaad zijn verschillende sloten. En alcohol is de sleutel. Als wij mensen zien die alcohol drinken, als wij moslims zien die alcohol drinkt, dan is klaar een kruis. Deze persoon hoeven we niet meer te zien, hij komt bij ons niet thuis. Hij komt niet eens in de belangrijke plekken, in de majalis. Maar onze imam zegt, wal kadibu ashar. En diegene of het liegen is nog meer kwaad. Alcohol is de sleutel naar alle kwaad, maar liegen is nog erger dan alcohol drinken. Hoe vaak als wij te laat zijn op school, te laat zijn op ons werk, of een afspraak hebben, een klein leugentje om alles te laten vloeien zoals het goed gaat. Beste, het smoesje die je kan gebruiken is file of vertraging met de trein. Het is heel makkelijk om te liegen, een klein leugentje. Maar het is erger dan alcohol. Dat is de waardigheid van zon. En dat is het probleem. Het probleem is dat als wij dit allemaal doen, dat wij geen verantwoordelijkheid dragen voor onze zon. Hoe laten we zien dat wij geen verantwoordelijkheid dragen voor onze zondes? Als wij een zonde begaan en we weten dat het een zonde is, dan zoeken we altijd een excuus. Bijvoorbeeld, ja, als ik zeg dat ik me verslapen heb op mijn werk, dan wordt het moeilijk. Dan gaan ze me vreemd aankijken. We beginnen voor onszelf smoesjes te verzinnen. Als ik mijn gebed niet doe en ik kom thuis laat aan en het gebed is weg, de tijd van het gebed is verdreven, dan zeg ik, ja, maar op straat, ik kon geen wudu doen, ik had geen durba, noemen wij het in het Arabisch. Je begint voor jezelf allemaal smoesjes te verzinnen. Maar als iemand iets met jou doet en smoesjes gaat verzinnen,
dan ben je heel erg kort. Sta geen smoesjes voor de zin, dus zeg gewoon de waarheid. Maar welke waarheid vertellen wij aan ons? Geen smoesjes. Want Allah zegt: Yawmun nakhtumu bihi ala afwahihim. Op een dag zullen wij hun monden snoeren. Wij worden allemaal, onze monden worden gesnoerd op Yawm al-Qiyamah. En wie gaat praten? Onze handen. En onze benen. En onze tongen. En onze ogen. Zij gaan vertellen wat er gebeurd is. Wij hebben niks te zeggen. Wij hebben geen smoesjes. Smoesjes verzinnen, dat moet je niet meer doen. Dat is echt een van de grootste problemen die we hebben. Het tweede is dat we altijd bezig zijn met fouten van anderen. We kunnen heel goed beoordelen. We kunnen heel goed veroordelen. We kunnen heel goed veroordelen. Als we iemand zien die een beetje een broek draagt met drie scheurtjes in, dan zie je de helft van de mensen naar hem kijken. Daar gaat onze tong. We bewegen heen en weer. We praten allemaal over die persoon. Als je binnenkomt, totdat hij gaat zitten. Je hoort, hij heeft dit en dit gedaan. Nee man, hij zegt slecht. Maar kijken we ook naar onszelf. Rahimallah abden. Mogen Allah barmhartig zijn met hem, met een persoon die bezig is met zijn eigen tekortkomingen, zodat hij de anderen loslaat. Dat zegt onze profeet. Onze profeet zegt: wees niet bezig met andere mensen, wees eerst bezig met jezelf. We zien altijd hoe vies mensen zijn, terwijl we nooit naar de viesheid van onze zondes kijken. Dat is belangrijk. Kijk naar hoe ik ben. Wat doe ik nou eigenlijk allemaal? En dat is niet alleen met zondes. Als je alle, als je nu op je studie bent of op je werk, elke keer als je een beoordeling krijgt, moet je een zelfreflectieverslag schrijven, toch? Altijd. Zelfreflectie. Dat vinden we altijd vervelend. Wat nou zelfreflectie? Dat is ontzettend belangrijk om jezelf te ontwikkelen. Zonder zelfreflectie en kijken naar wat ik doe, welke waardes ik draag, kan ik nooit een juiste persoon worden. En er zijn verschillende manieren om zondes niet meer te begaan. Ik weet het, ik heb geen tijd meer. Laatste punt. De oplossing voor onszelf om zondes niet meer te begaan. Het eerste is het bekennen van een zonde. En het bekennen, zo zwaar is het om een zonde te begaan. Wat voelen we nou eigenlijk als we een zonde begaan? Onze imam Ali salam Allah alayhi zegt in Dua Kumeil: Mustaghfiran, muniban, muqirran, mud'inan, mu'tarifa. Gebroken kom ik naar u toe, Allah. Ik beken mijn zonde. Ik vraag vergiffenis van u. Als jij een zonde begaat, laat je hart dan spreken. En laat zien wat voor effect het heeft op jezelf. De tweede is vergiffenis vragen van Allah. En vergiffenis vragen wij niet alleen maar door ja Allah ighfirli te zeggen. Nee. Door daadwerkelijk bezig te zijn met Allah. Door elke donderdag Dua Kumeil te lezen. Door Allah vergiffenis te vragen op de manier dat Allah en de profeet en Ahlul Bayt ons hebben geleerd. Vergiffenis te vragen. En het derde is het herdenken van hiernamaals. Hoe vaak is het zo dat als wij Koran horen of op televisie de Afghaanse of Arabische kanalen doen en we zien iemand voorbij komen, Maulana, Sayyid of iets dergelijks, meteen doen we weg. We hebben daar geen tijd voor. Weet je, ik moet ontspannen, toch? Dus ik luister, ik moet ontspannen. Dus ik luister niet naar dat soort dingen. Terwijl het ontzettend belangrijk is om continu bezig te zijn met Allah en hem te herdenken en te denken over het hiernamaals. Allah zegt in zijn heilige boek dat bepaalde mensen hun harten
sterker worden, harder worden dan steen. Dan steen. En dan vervolgt hij en zegt, zelfs stenen kunnen Allah aanbidden en neerbuigen zijn voor Allah. Terwijl deze mensen hun harten zo hard zijn, dat zij dat niet eens doen. Het is harder dan steen. Waarom? Omdat wij niet bezig zijn met het hiernamaals. Niet bezig zijn met het herdenken van wat Allah subhanahu wa ta'ala. En als ik dat wel doe, dan bereik ik grote posities in de maatschappij en bij Allah. En dat is precies hetzelfde wat in de dag van Ashura al-Hurr al-Riyahi heeft gedaan. Hurr was een tegenstander van imam al-Hussein salamullahi alayhi tot het laatste moment. Maar Hurr zei een van onze opnamen. En hij koos Jannah. Ook al kostte Jannah hem zijn leven. Hoeveel zijn wij bereid te geven voor Jannah? We komen hier om imam al-Hussein salamullahi alayhi te herdenken. Imam al-Hussein die stond voor 70.000 man en in de minste schattingen 4.000 man. En hij gaf zijn leven samen met andere levens voor wat? Voor Jannah. En voor de maatschappij om daarvan te leren. En dat is de maatschappelijke kant van imam al-Hussein. Dat hij zelfs zijn leven heeft gegeven op het juiste pad, zodat wij kunnen blijven voortleven volgens de leringen van Allah, de profeten. Hoeveel zijn wij bereid te geven? Mogen Allah subhanahu wa ta'ala ons leiden naar het juiste pad en ons de ziyara van imam al-Hussein in dit leven schenken en zijn bemiddeling in het hiernamaals. Wa akhiru da'wana alhamdulillahi rabbil alameen wa salatu wa salamu ala muhammadin wa alihi al-tahirin. Ons danken ons broeder Al-Khatib, die heeft met zijn prachtige lezing en leerzame een majlis gezegend. En Allah mogen hem, inshallah, en we leven hier namals met paradijs. En met een prachtige leven inshallah. Hij heeft belangrijke aspecten van ons leven in acht genomen. Dat het echt belangrijk is. Dagelijks wij te maken hebben met liegen of roedelen. Dat is echt belangrijk voor jongeren. Dat het ook hier heel voorzichtig mee omgaan. Inshallah. Hebben wij het goed van geleerd en nemen wij ook met ons dagelijks leven mee, inshallah. Barai salamatin aziz, salawatin ayat farmayet. نکته مهمی که میخوام اشاره بکنم دو نکته است. یکی مسئله ختم مجالس ماستن که در هر مجلس ما بعد از مدداهی یا آقای حسینی برنامه سینه زنی داریم. با توجه به اتفاقات چند شبی گذشته فکر میکنم که به اون شکل شاید باید اتفاق نفیده باشه. متاسفانه تعداد دوستای کلاقه دارن اینجا بیاین بار سینه بخورن زیاد هستن و متاسفانه و بدون عدم هماهنگی صورت میگیرد. از عزیزانی که بار سینه میخوانند اول افراد باشن که حداقل تجربه این کار داشته باشن، دومن لطف بکنن قبل از اینکه برنامه شروع میشن خودشان با افراد زیدخل برادر بزرگوار ما جناب آقای مصباح‌زاده آقای اسلمپور افراد هستن که در اینجا هم تبحر دارن و هم اینجا دستن در کار هستن، لطف بکنن با اونا تماس بگیرن. حداقل خواهش ما ایستن که از ازدهام و از در همی بر همی جلوگیری شوند، لطف بکنن اول تجربه کافی داشته باشن برای بار سینه خواندن، دوم اینی که خودشان از قبل معرفی بکنن تا لیست تهیه شود، بر اساس لیست از افراد استفاده میشن انشاءالله در بار سینه خوانی انشاءالله. دوم مسئله که باید گزارش داده شود
مجلس خانم هاست که در تاریخ 31 اکتبر انشاءالله اتفاق میفته، مثل سالهای قبل مجلس خواهران است به نام زینبیه که امسال به همت خودشان خانم بزرگوار را از کشور انگلستان دعوت کردن که اونا بسیار متبهر و دانشمند هستند و انشاءالله خانم ها را به فیض خواهند رساندن و این مجلس اختصاصی برای خانم هاستند که از ساعت 1 بعد از ظهر در تاریخ 31 اکتبر روز شنبه 31 اکتبر اتفاق میفته انشاءالله. و خواهشی که خانم ها از آقایان کردن که اولا اطفال که به اصطلاح قدرت فراگیری کلام را ندارن یا بسیار خرد هستن، حداقل سنشان زیر 5 سال یا 6 سال هستن که نمیتوانن مثلا استفاده عظمی را بکنن از مجالس، اونا را لطف بکنن نمی یک روز دندان روی جگر بگذارن، اونا را پذیرایی بکنن در منازلشان تا بتانن خواهران عزیز از این مجلسی که ترتیب دادن استفاده لازمی را ببرن. یه خواهش خواهران بودن که از ما کردن و ما با شما انتقال دادیم انشاءالله که جامعه عمل پوشیده شود. از این که جناب آقای وسیق تشریف نیاورده و قرار ما این بود که از اشعار زیبای آقای وسیق استفاده بکنیم، متاسفانه بی نصیب ما نمیشه. ما در این برهه از کلام زیبای آقای مبین استفاده میکنیم، بعد پای مداریای برادر بزرگوار جناب آقای حسینی مینشینیم تا تشریف آوری آقای مبین صلوات قرای عنایت فرمایید. دریای موجخیز در رودشت در سپاه چون موجشار در دل دریای موجخیز با قوت ولایت اگر تیغ میجنی از تیغ تو کند ملک الموت ایلترون گردی تو کشته و بشر کشته اتفاق ریز تکینه بر سر بیشوی میشید مصابه آلی هم که من حیب و تلاب شمشیر خیش کرد کنم با کنم اما راوز زبان سخن با برکات که به زهرا گل گلزار محمد صلوات صلی علی محمد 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 بسم الله الرحمن الحمد لله رب العالمين
اخبار الخلائق اجمعين. الصلاه على من ارسل رحمه للعالمين وبعث لتتميم مكارم اخلاق يما علي أمير المؤمنين وسيد المسلمين وقائد الغر المحجبين وفا كتابه الكريم والله الذي أرسل الرياح فتثير سحابا فسقناه إلى بلد ميت وأحيينا به الأرض بعد موتها كذلك النشور مبهوت همه عالم بر رهبر آزادی بنویست خون خویش در دفتر آزادی چی نویش؟ من ابن حسین هستم فرزند رسول الله می سوزم و می سازم در مجمر آزادی با سوزش من آزاد با سوزش من آزاد این نسل بشر گردد آغاز عاشوراست تا محشر آزادی بود برقی زینب خونیز علی بابش کس خون نهراسید و در سنگر آزادی دختر علی است دیگر بر ناش حسین زینب مردان سخن میگفت ما هر دوز یک نسلیم از حیدر آزادی برادر ماییم شریکی غم حسین جان در هر غم شریکی بود ماییم شریکی غم این قول پیامبر هست آن دم که مرا زاده آن مادر آزادی زینب با بغل بگرفت چون نش برادر را می گفت برادر جان فریاد کنان بوسید آن حنجر آزادی گفت برادر جان من دخت علی هستم ذلت نکشم هرگز ای سرور آزادی چرا؟ چادر بسرم واجب یعنی من حجاب از دست نمیدم چادر بسرم واجب
جام وطنت لازم کین هر دو ضرورت هست در کشور آزادی چشم علی اصغر چون تیر جفا نوشید خون داد علی اصغر در پیکر آزادی از سور حسین پیداست بر قلب مبین هم شور و شر آزادی در منبر آزادی صلوات بلند خدمت تأسیس کربلا نه فقط بهر ماتم است دانش سرای اشرف اولاد آدم است کربلا برای تأسیس نشده که ما تنها بگیریم و سینه زنیم و سیاه این یک دانشگاه هست که در این دانشگاه ما معتقدات اسلامی را یاد بگیریم بر مقرراتش عمل کنیم و این منظور کربلا تأسیس شده محفل ما به حمد الله محفلی بود که در این شبانه روز معتقدات اسلامی برنامه های عمل کردن به قانون اسلامی توسط دانشمندان مخصوصا برادر محترم دانشمند ما آقای فقیهی که هم در رابطه با توحید و هم در رابطه با نبوت بحث و اشارات داشتن که در این موارد مردم آگاهی پیدا بکنند قرض آگاهی هست بنابراین من تصمیم گرفتم که امشب در ذیل آیه مبارکه‌ای که عنوان کردم در رابطه با معاد صحبت بکنم که معاد چیست؟ دلیلش کدام است؟ مراحل معاد چیست؟ که مراحل معاد زیادم و خود معاد یکی از وصول دین است که اگر هر انسانی معاد را منکر شود از دین اسلام خارج می شود این مراحل زیاد دارد اول مرحله معاد که متدرجن به برزخ و به قیامت و اینها کشانده میشه مرگ است که درباره مرگ صحبت میشه که مرگ چی است که تومار زندگی بشر را میپیچد و از بید میبرد مرحله دوم معاد قبر است در قبر چندین سؤال هست یک سؤال این است که ما میگیم در قبر پرسش و پاسخ صورت میگیرد نکیر و منکر میآید از دین میپرسد از کتاب میپرسد از امامت میپرسد از عمر میپرسد یک تعدادی میگه نه اصلا پرسش و پاسخ در قبر نیست دلیل دارن
میگه دلیل ما این است که مردهی که مرد ما یک مقدار آردی غذایی چیزی زیر زبانش در دهانش گذاشتیم، دو روز بعد رفتیم قبر شکافتیم، دیدیم هر چیزی که ما جا به جا کرده بودیم سر جایش بود، تکان نخورده بود. مدل بر این است که نه سؤالی بوده نه جوابی بوده و نه دهن باز شده نه زبان تکان خورده، که این شبه هم در این مراحل باید جواب داده شود. بعد مرحله دیگرش میگن فرض کنین که سؤال و جوابم باشد، فایدهش چیه که با اون شکل خاص نکیر و منکر بیاید و بپرسد؟ خدا میدانه دیگه، نیازی به پرسش اونا نیست که باید جواب داده شد. سؤال دیگر این است که ما معتقدیم که در قبر فشار است. سؤال: اونایی که در قبر دفن نمیشن و در دریا غرق میشن، در فضا میمیرن، چی گونه اونا فشار داره یا ندارن که در مراکه در زیل تعریف معاد در این مراحل که رسیدم در وقت و زمانش پاسخهاش را به زبان ساده خدمت شما عرض خواهیم کرد. مرحله اول و بحث اول خود معاد. معاد از ماده عود و معنای برگشتن، یعنی مردن و دوباره زنده شدن معاد میگن. اونهایی که منکر معاده میگن معاد اصلا وجود ندارن، هیچ دلیل علمی ندارن، فقط یک چیز دارن که میگن این معاد در عقل ما قابل قبول نیست که یک انسان به آتش بسوزد، تمام بدنش خاکستر بشه یا در قبر دفن بشه، استخوانهایش پر بشه، همش آب بشه و همچنین گوشتهایش خاک بشه، باز بودیم که این جمع میشه و یک انسان میشه و در معرض سوال جواب قرار میگه، عقل ما قبول نمیکنه. دلیل منکرین معاد یکی همینه. ما میگیم که معاد هم از نظر قرآن شک و شبهه نیست که واقع شدنیه، و هم از نظر فکری متصور است، و هم از مشاهدات عینی هر روز ما نمونه های از مردن ها و زنده شدن ها را به چشم سر میبینیم، نمونه های میبینیم. یکی از نمونه هایی که مدل بر اثبات معاد است امی خواب ما و شمایم، که امام جواد علیه السلام می فرماید که خواب نمونه مرگ است. اگر این وقتی که خواب میرین، یعنی روح از بدن ما جدایم، وقتی به یک تکان بر میگردد مرده ایم زنده میشیم. مرگ چیه؟ اونمو خوابی تو خواب است، منتها طولانی و شدیدتر. یک نمونه مرگ است. نمونه دیگری که در اثبات معاد است همین زمستان و بهار و خزان و بهار است. شما
شما در موقع خزان میبینید تمام سبزه ها میمیرن، برگ های درخت ها میریزن، موقعی که بهار شد باران میبارد، دوباره سبزه هایی که مرده بودن و از نظر محو شده بودن اینها دوباره زنده میشن. آیه قرآن که خواندم همین جملات را تفهیم میکند. الله الذي ارسل الرياح فتثير سحابا فسقناه الى بلد ميت فاحيينا به الارض بعد موتها كذلك النشور. آن خدایی که میفرست باد را که ابرها را برانگیزد و در مناطق مرده میفرستد، به ابر میگوید ببار، ابر میبارد، از زیر زمین گیاهان مرده دوباره زنده میشد. در آخرش خطاب به انسان است، کذالک النشور، یعنی ای منکر معاد، یوم النشور هم همینطوره. همون قسمی که سبزه از زیر گل زنده میشه، تو مردم در مابین قبر خودت زنده میشی. بعد در آیه دیگر میفرماید که و احیینا به بلدتا میتا کذالک الخروج، میگه ما زنده کردیم به همین باران مناطق مرده را، و میگه کذالک الخروج، این همین قسمی که این مناطق مرده با باریدن باران زنده شد، کذالک الخروج، این همین قسم شما هم زنده میشین، خارج میشین از قبر در حالی که خدا شما را زنده میکنه. این چند نمونه ای که عرض کردم به ما تفهیم میکنم که مسئله مرگ و دوباره زنده شدن پیش چشم ما در سال و در فصل ها همیشه موجود است، درخشش دارد. ولی خداوند برای اثبات معاد نمونه های بیشتر نقل میکند در قرآن خودش. یک آدم رفت از یک دیوار یک استخوان پوسیده را پیدا کرد، با کمال غرور و کبر پیش پیامبر آمد، گفت کیست که این استخوانی که با انگشتای مالیدیم پودر کردم، آرد کردم، این رو باز زنده میکنم؟ از پیامبر پرسی. تا پیامبر جواب بگه خدا جبرئیل فرستاد. حبیب ما محمد و جواب این منکر بگو قل یحییها الذی انشأها اول مرة، سوره یاسین 78. و ای بگو امو کسی که اول استخوان خلق کرده، اونمون نقص میتونه که دوباره همین استخوان خلق رو ایجاد به هم برسانه. راستی هم میتونه. شما در همین صنعت ها نگاه کنید، یک نفر تلویزیون ساختم یا تلفن میسازم، ساختن تلفن، ساختن تلویزیون خیلی مشکله، خیلی فکر میخواهد تا بسازم. وقتی که ساخته شد، این آقایی که تلویزیون را ساخته باز میکنه، تا
تمام پیج موره هایش را باز میکنه، پرده ها را باز میکنه، دوباره هم بسته میکنه. کاری عجیبی نکرده، با خاطری که اصل ساختن مهم بود، دوباره بسته کردن کاری ساده است. با خدا هم خلقتش آسان است، هم دوباره این انسان را زنده کردنش کاری سهل و آسان است. عزیر یک پیغمبر است، از یک محل عبور کرد، دید مردمش همه مرده، خاک شده، پودر شده، هیچ از وجودشان چیزی باقی نمانده. خاک میشه انسان که مرد بگرد، خاکی که به زیر پای هر حیوانی هست، کفی صنمی یا چهره جانانی هست، هر خشت که در کنگره ایوانی هست، انگشت وزیر یا سر سلطانی هست، پراگنده میشه. عزیر عرض میکنه پروردگارم، چطور میشه که این استخوانهای پودر شده و این گوشتهای خاک شده؟ یعنی میباب تعجب این کار نیست، تعجب میکنه چطور خدا توی این رو دوباره زنده میکنی؟ تا این حرف را گفت، عزیر به زمین افتاد و مرد. چقدر دیر مرد؟ در سوره بقره آیه 259 این داستان عزیر خدا نقل میکنه که مئت عامین، 100 سال عزیر مرد. بعد از سپری شدن 100 سال خدا با اون روح را عنایت کرد، دوباره زنده شد. فرشته پرسید آقا عزیر چقدر دیر خوابیده اینجا؟ گفت که نیم روز یا یک روز. گفت نه، به اصطلاح ما شمایی تو بخون بمال دیر خوابیده. تو 100 سال است که مرده بودی، الان زنده شدی. این داستان عزیر اگه به شما بود، داستان خیلی شیرینی هم داره که از امام باقر علیه السلام پرسیدن، گفتن آقا او دو برادری که در یک روز از مادر متولد شد، در یک روز هر دو در یک روزم از دنیا رفت، یکیش در دنیا 150 سال زندگی کرده، یکیش 50 سال زندگی کرده، این چطور قصه شد؟ که امام باقر جواب او عالی من اسرارین گفت که او عزیر و عزریه، که عزیر 30 سال عمر داشت مرد، بعد از 100 سال زنده شد، برادری 150 سال زندگی کرد، بعد هر دوتا در یک روز مردن. عزیر 50 سال زندگی کرده بود، برادری 150 سال زندگی کرده بود. یک داستان عجیبی داره که در خانه میایی چی میشه و چطور رو میشناسن. فرشته گفت حالا برای این که عزیر و تو ثابت شود که خدا چگونه مرده ها را زنده می سازد، با اولاغت نگاه کن. قرآن حکایت میکنه، یکی اولاغشون پودر شده، یک لحظه نگاه کرد دید که نه، استخوان پیدا شد، پوست پیدا شد، گوشت پیدا شد و مو پیدا شد، زنده شد اولاغش بود. حالا غذایت نگاه کن. حالا غذای چی بوده؟ بعض جاها انگور میگه، خب شاید انگور بوده. میبینه که انگورش بعد از سپری شدن 100 سال تر و تازه هست، نه خشک شده، نه کشمش شده. بعد عزیر میگه بله، خدا در هر چیز قدرت دارد، روح را در پیکر زبه در پیکرش خداوند دوباره عنایت میکنه. در رابطه با همین روح اگر مشکل تمام نشه، فهمش
یک دو سه دقیقه صحبت میکنم. روح چیست؟ اصل روح را هیچ کس نمیدانه که چیست. پیامبر نمیدانه. قل الروح من امر ربی. روح یک مخلوق خدا هست. ولی این روح آنقدر عظمت دارد، آنقدر در پیشگاه خدا این روح قرب دارد که از بسیار بسیار مخلوقاتش کرده پیش خدا روح ارزشش بالاتر است. ببین خداوند وقتی که همین زمین و آسمان خلق میکنه با یک عبارت ساده می خلق السماوات والارض، ما زمین و آسمان خلق کردم، در حالی که در آسمان چیه که ساده خدا بیان میکنه، هیچ از خود تعریف نمیکنه. زمین و آسمان خلق کردم، آسمانی که 125 میلیون کهکشان دارد، هر کهکشان با کهکشان دیگر 1 میلیون سال نوری فاصله دارد. خدا به او فخر نمیکنه. وقتی که جنین به تکامل میرسد، علاقه میشه، مزغه میشه، ساخته میشه، بدن ساخته میشه، یه جنین در شکم مادر ساخته میشه، حالا خدا به این روح میدمانه، به این مخلوقش یا به این عطایش خدا به خودش افتخار میکنه، چون روح خیلی باردیشه. ثم انشأناه خلقا آخر فتبارك الله احسن الخالقين. او خدایی که همچو یک روی را به این جنین دمانید یا عنایت فرمود، این خدا بهترین خلق کننده ها هست. با خود میبالم که من بهترین خلق کننده ها هستم که چی؟ روح دموندم. این روح مخلوق خدا هست، روح خدا نیست. هر چیزی که ارزش داره خدا با خودش نسبت میده، هر چیزی که پیش خدا شرفش بیشتر است خدا برای با خودش نسبت میده. مثلا یمین الله حجر الاسود است، بیت الله خانه خداست، یعنی خانه چهار دیواری سنگی را خدا از تمامی اون تعمیرهای سر با فلک کشیده ارزش بالاتر است. یا ناقت الله، شطور خدا، تمام شطورها را خدا خلق کرده، خدا شطورش میکنه. یکی ناقت الله میگه، این ناقت الله یک برتری بر تمام شطورها دارد که این شطور از دل کوه، از شکم کوه بیرون شده، که داستان طبلانی در قرآن داره که از پیامبرش خواهش کردم که تو یک معجزه ای باید بکنی، او دعا کرد و از شکم کوه این شطور بیرون شد، او ناقت الله میگه. اینمی روح هم مخلوق خدایه، نه این که روح خدا باشه. این آیه را این طوری معنا کردن بازه که و نفخت و فیه من روحی، بعض یا گفته که خود میگن که خدا از روح خودش با آدم عنایت کردن، بیم یک نظر است چرا؟ ولی سؤال خط میشن، اگر که خدا روح خودش با آدم عنایت فرموده و من روح خودش را دادم، من معصیت میکنم، من گناه میکنم، من جهنم میرم، وقتی که ما جهنم رفتم چی میشه؟ روح کل خدا میسوزه. خدا که روحش نمیسوزانه. پس این روح مخلوق خدای است، نه روح خدا است. و نفخت فیه من روحی. اونایی که اهل
صرف و نحو ادبیات عربی هستن عظمی مل ایر اخراج میکنن. خدا نگفته که نفخت و فیه روحی، گفته نفخت و فیه من روحی، از روحی که ما بوده خلق کردیم، از این روح به او دماندم که خیلی پیش خدا ارزشم دارد. پس خدا روح ندارد، روح در قالب تن ما هم نیست. ای چیه؟ ببینیم، تمام دانشمندان به یک عقیده هم که روح مجرده. وقتی که روح را قائل شدیم که روح مجرده، مجرد نه مکان دارد نه زمان دارد. پس روح که مجرد است مکان و زمان ندارد، چطور در قفس تن ما هست یا نه؟ ای چیه؟ که ما توسط او زنده هستیم. آخرین تحقیق مدققین در فلسفه روح، اونا میگن که بله، روح در بدن ما نیست، شعاع روح در بدن ما هست، شعاع روح در بدن ما هست. خود روح کس نمیدونه چیه، شعاعش در بدن ما هست. مثال یا بده ناقص این مثال، مثال میزنه میگه مثل مثالی آفتاب، آفتاب در بدن ما نیست، شعای آفتاب بدن ما را گرم میکنه، خود آفتاب نیست. هر وقتی که آفتاب میبینیم که به صدای ما میپرد، وقتی پریدن آفتاب از این محل میپرد تاریک میشه، از هزار جایی که آفتاب رفت همونجا تاریک میشه. روح میگه شعایش در بدن انسان است. اینمی شعای روح هر وقتی که از بدن انسان فاصله گرفت، به تدریج انسان میمیره، از پا شروع میشه که پا سرد میشه، بالا میاد و بالا میاد تا این که روح زوال میکند، از بدن جدا میشه، انسان میمیرد. و این شعای روح است نه خود روح. این بحث در رابطه با روح. خداوند حضرت عزیر را با شعاع روح زنده کرد و این را بر او اثبات نمود که چی؟ که خدا توان دارد که مرده را زنده کند و تو را زنده کرد در اینجا. همچنین نمونه زیاده. دیگر از نمونه هایش همین داستان ابراهیم خلیل است. حضرت ابراهیم خلیل علیه السلام از جای عبور میکنه، میبینه یک ناشه نیم تنش در مابین دریای، نیم خارج دریای. او حیوانات دریایی میایه، هر کدام به اندازه توان نیش و منقار خودش یک چیزی میکند و میبرد. این خزینده ها و گزینده ها و طیور بیرونی، مرغ ها میاد نوز میزند، مورچه ها میرد، سایر خزینده ها میرد، یک چیز از اون میکنه و میره. حضرت ابراهیم در پیشگاه خدا عرض میکنه پروردگارا، این بدنی که نصف بین آبه، نصف در خشکیه، بدنش چنان پراگنده شد، نمیره مرغ برد، نمیره مرچه برد، نمیره حیوانات دریایی برد، چطور اینا جمع میشه؟ خداوند گفت ابراهیم شک داری؟ نعوذ بالله، شک ندارم، برای آرامش قلبم گفتم. چرا؟ شما میدانید که استدلال و برهان مغز آرام میکنن، مشاهدات عینی قلب آرام میکنن. خدایا میخوام قلبم آرام شود. حضرت ابراهیم اون چهار مرغ که داستانش همش میدانیم دیگه، که گرفت و بالاخره زهر کرد و بسر ده کو تقسیم کرد و گوشتاش به هم مخلوط کرد و گفت ابراهیم بنام هر کدام صدا بزن، و صدا زد و طاووس به شکل خودش آمد، زاغ به شکل خودش آمد، خروس به شکل خودش آمد، کبوتر به شکل خودش آمد. گفت این است دلیلی که ما مرده را چطور زنده میکنیم.
از این آیات قرآن و اون استدلالی که ما به چشم سر مردن و زنده شدن گیاهان و امثال همه میبینیم، برای ما اگر دقت بکنیم جای هیچ گونه اشکال و شک و تردید باقی نمیمونه که معاد وجود داره، معاد وجود داره. بیان که سه چهار مسئله بسیار ساده و عمومانم با شما بگم که بعد کم کم سخنها رو ختم بکنیم. یه طور نیست که هر چیزی که اگر پراگنده شد، متشتت شد، نرم شد، پودر شد، او از اثر بیفتن طور نیست. شما ببینیم گاو علف میخورن، اهمی گاوی که علف خورده از علف شیر ساخته میشه، انسان پارچنان میخوره. اینا چقدر متلاشی شده. یک دفعه کشاورز برو بیرحمانه درو کرده، باز با اصطلاح افغانی ها چپر کرده یا گاوروش گشتانده، دانه و کار جدا کرده، باز این گندم خوش کرده، باز این گندم آسیا کرده، آرد کرده، باز اینه که آرد کرده آوردن دوباره خمیر کرده، قاطی پاتی میکنه، باز که خمیر کرد این جلوی آتش میگیره، این نان درست میکنه، نان لواش درست میکنه، باز یه انسان زیر دندانش باز آسیا میکنه. اینمی نانی که اینقدر پاشیده شد، اینقدر زده شد، اینقدر کفته شد، اینقدر آرد شد، عقل میشه، فهم میشه، خون میشه، استخوان میشه، پلک چشم میشه، عشق میشه. مثال ساده دیگه به شما بگم، مشک میزنن، در مشک مقدار ماست و مقدار آب میاندازد، وقتی که ماست با آب قاطی شد تمام ذرات چربی ها پهن و متشتت و جدا و تکه و پارچه میشه، جدا میشه. ولی همین مشک معجزه میکنه، با تکان دادن مترد، متکان دادن پیاپی این مشک میبینیم که امو ذراتی که از هم جدا شده بودن دور هم جمع شدن، خدا نصیب بکنه یک کیلو کره دوغی برای شما عنایت میکنن، که مشکی کار میکنن، نان خودی او کار میکنن، گوارش گاو او کار میکنن، مشک تکان میخوره، او ذرات جمع میکنه، مسکن درست میکنن. ولی وقتی خدا میگه اذا زلزلت الارض زلزالها و اخرجت الارض اثقالها، او رو باور نمیکنیم. وقتی که خدا میگه من زمین تکان میدم، شما مشک تکان میدین تو خط میکنیم، من زمین تکان میدم، با تکان زمین تمام ذرات وجود انسان ها رو جمع میکنم. اذا زلزلت الارض زلزالها و اخرجت الارض اثقالها، زمین هم بارش بیرون میاندازه، میگه برو کار ما دیگه نیستی تو. همی بدن به هر وزنی که هستی، به هر کیلویی که هستی، تو بیرون سالم میاندازه. پس از این مقدار صحبتی که کردم امکان معاد ثابت میشه. دلیل معاد را با مراحل معاد در بحث‌های آینده اگر فرصت بود خدمتتان عرض می‌کنم. پس ثابت شد در ما که معاد هم از نظر قرآن هم از نظر عقل یک موضوع ثابت غیر قابل انکار شدنی هست. پس معاد که با وجود می‌آید چی میشه؟ چی میشه؟ الناس مجزیون به اعمالهم این کان عملهم خیرن فجزاؤهم خیرن و این کان عملهم شرن فجزاؤهم شرن. از مکافات عمل غافل مشو، گندم از گندم بروید جوز جو. وقتی که معاد آمد چی میشه؟ اونجا اعمال شما هست
که یا شما را به بهش میبره یا شما را به جهنم به تناسب اعمالتان میبره. چیزهایی که برادر من، خواهر من در رابطه با اعتقادات صحبت کردم، در فلسفه بعضی چیزها صحبت میکنم. امی آقای حسینی یک وقتی به این راه میرفتیم، من فلسفه احکام درس میدادم در مکه معظمه، کوچه را به منبر در ابتدا بحث نمیکنیم. من میترسم که اگر در منبر بحث کنم از قدرت فهم بعضی ها بالا باشم، میسید چی میگه که ما ایت نمیفهمیم. لحاظا فرمایش ایشان به گوشم بود، یک مقداری در این باره صحبت کردم، ولی من چند بار از آقایان تقاضا کردم که اگر یک کلاس درسی دایر شود که در اون کلاس درسی جوانایی باشه که بتانه بفهمه هضم بکنه که ما درس فلسفه احکام با مردم بگیم، آنگاه مسلمانی با معرفت به بار می آید. که متاسفانه از اون قسم جوانایی که درس بفهمن و علاقه داشته باشن، البته در چند سال قبل بود که از اون کتاب هم ساخته شد، فعلا با وجود نیامده. در این باره ها حتما باید صحبت شود و خدمت عرض شود که معاد این است که ما بر معاد خود کار کنیم. یکی از چیزهایی که در معاد و درد شما میخورد، ارتباطتان قایم کردن با امام حسین. ساده فکر نکنید. شما آقایانی که از راهای دور آمدین، این آقا با من صحبت کرد، گفت 3 ساعت من گاهی با ماشین گاهی با قطار، یک شهر نامش گرفت که هلندی نامش من نمیتونم به زبان گفتن نمیتونم که چی بود. 3 ساعت گفت ما زحمت میکشیم بازان بچه اینجا میاییم، چرا میاییم به اینجا؟ برای ازی که ارتباط با حسین پیدا کنیم. شما نظر میدین، پول میدین، کمک میکنین بر یک مرکز دینی، به خاطر حفظ مرکزی که به نام حسین برگزار شده. میدانید چیه نتیجه؟ امی ارتباطی که با حسین پیدا میکنی، اینمی ارتباطی تو با حسین سبب آمرزش گناه هست و سبب دخولت در بهشت میشه. ما یک 2 تا داستان کوتاه با شما نقل کنم در این باره. علامه امینی کمتر شیعه باشه که نشناسن. علامه امینی مؤلف کدام کتاب هست؟ الغدیر. کیست که الغدیر نفهم میفهمد؟ و کتاب های زیادی علامه غدیر نوشته کرده. پسرش محمد هادی بعد از 4 سال در خواب پدر میبینم که با کمال آسایش و آرامش و رفاق و قدرت و عظمت سلام میدم. میگه پدر، به این مقامی که تو رسیدی نتیجه کتاب غدیر است؟ میگه نه پدر، نتیجه قانونهای علمی هست. این حرف نمیزنم. نتیجه کدام خدمات دیگر اجتماعی از حرف نمیزنم. یک مرتبه میگه که پسر، آنچه که به من میبینی من به تو سفارش میکنم. زیرا دکتر امینی دست پسرش نقل شده، در کتاب عزیز زهران هست، در سایر کتاب ها هم هست، که این پسر میگه پدرم به من گفت به تو سفارش میکنم. پسر، ارتباطت با حسین قطع نکن. میخوایی به این مقام برسی، ارتباطت با حسین قطع نکن. پسر، برو به زیارت قبر حسین. این در خواب میگه پدر جان، از نظر سیاسی بین عراق و بین ایران الان اختلاف است. ویزه نمیده من کربلا برو. میگه اگر اونجا مانع است
پسر من به عزاخانه حسین برو، به عزاخانه حسین برو، گریه کو بر حسین، که اگر تو به عزاخانه حسین رفتی بر حسین گریه کردی، حسین به فریادت میرسه، حسین که به فریادت رسید تو جایی بهشته. بعد میگه اگر اون رحم نشد، ای پسر من زیارت عاشورا را ترک نکن. در رمضان مجلس بحمدالله که در همین مجلس هر روز زیارت عاشورا خوانده میشه. میرم با شما یک داستان نقل کنم. یکی از علمای بزرگ است که خلاص کنم با شما، یک رفیق نااهل دارد، خودش اهل تقوای اهل پرهیزگاریه، یک رفیق بعد هم دارد، رفیقش مرد. بعد از سپری شدن چند روزی در خواب میبینه که امیر رفیق گناهکارش در یک عالم نعمت خداوند غرق است، آسایش مطلق دارد. گی در خواب میگه من که تو رو میشناسیم، ما تو که رفیقیم، تو شایسته این مقام نیستی، از کجا به این مقام رسیدی؟ تو باید اهل عذاب و جهنم میگودی، نه به این تخت و تاج موجود. میگه راست میگی، ما تا دیشب معذب به عذاب الهی بودم، ولی دیشب حسین ابن علی سه مرد تا دیشب حسین ابن علی در قبرستان آمد. چرا؟ زن استا اشرف آهنگر مرده بود، او را در اینجا دفن کردن. در اون شب سه مرتبه حسین ابن علی به زیارت قبر این خانمی که از دنیا رفته حسین آمد. خدا با برکت حسین عذاب را از همه اهل قبور برداشته. این خواب دید، از خواب بیدار شد. چه خواب دیدیم من؟ استا اشرف آهنگرش کیه؟ در بازار آهنگران میاد، استا اشرف کیه؟ میگه این آقایم. یار سلام میده، آقا شما خانم دارید؟ میگه داشتم، مرکای دیروز بود. میگه خانم شما با حسین چی رابطه داشت؟ روزه خان بود؟ گفت نه. بانی مجلس بود؟ گفت نه. کربلا رفته بود؟ گفت نه. گفت ای یاد برادر چی سوال میکنی؟ منظور چیه؟ گفت من خواب دیدیم که دیشب حسین ابن علی سه مرتبه به زیارت قبر خانمی تو آمده. این چی ارتباط داره با حسین؟ اینه که میگه استاد اشرف اشکاش جاری میشه. میگه نه نه، خانم من روزخان بود، نه بانی مجلس بود، نه کربلا نصیبش بود، ولی خانم من زیارت عاشورا را ترک نمیکرد. ببینید؟ این زیارت عاشورا یعنی قسم فضیلت ها دارد که حالا اگر زیدگرانش بودیم خیلی طولانی میشه. شما اینکه شما هستیم که ارتباط با امام حسین برقرار کردیم که اینجا آمدیم، پس دل خوش داشته باشید که امام حسین هم با فریاد شما میرسه. امشب هم شب عاشورا هست، با یک حسابی خوب است که یک یادی مختصری از مصائب امشب هم بکنم تا بعد آقای حسینی همه ما را با فیض برساند. امشب امارم که هم شب عجیب است. امشب شبی است که نه تنها تو بیداری، میفهمم که تو امشب تا صبح بیدار میمانی. امشب حسینم بیدار است، زینبم بیدار است، اصحاب امام حسینم همه اینها بیدار هستند. چطور بیدار است؟ مشغول عبادت هستند، صدای قرآن خواندن، صدای نماز، صدای توبه و انابه، صدای العفو العفو گفتن از خیمه ها بلنده. امام حسین از جای حرکت میکنه، برم یک استمزاج کنم، یک خبر بگیرم که همین مختصر یارانی که با من مانده اند و عزم شهادت دارند و در این شب چه در سر میپرورانند، آمد پشت خیمه حبیب ابن مظاهر، این مرد محاسن صفی.
میبینه که حبیب اصحاب جمع کرده، میگه ای اصحابی مختصری آقایم حسین حسینی مظلوم، فردا روز قربانی دادنه، کوشش کنی که اول ما غلام ها جان خود قربان حسین بکنیم، بعد آقازاده ها ما بره. این از پشت خیمه حسین گوش کرد، خوشحال شد. پشت خیمه علی اکبر آمد که اینجا جوان های هاشمی جمع شده، ابوالفضل آمده، قاسم آمده، خود علی اکبر است. از میان میبینه که او حضرت علی اکبر صدا میتونه که جوانای هاشمی فردا با من اجازه بدین که اول کس که میدان بره کشته شوه باید که من باشم. ابوالفضل بگه نه علی اکبر، تو مجموعه دل لیلایی، تو نور چشم عمویم هستی، اگر تو کشته شوی لیلا به پسر میشه، چشم عموم خیره میشه، فردا اول کس که کشته شد باید من باشم که به همین منظور علی با پدرم ازدواج کرده است. این را که گفت یک بچه یتیم از جا حرکت کرد، شهزاده قاسم حرکت کرد، عمو نه نه، عمو جان فردا اول کس که قربانیشم من باشم. چرا؟ که من تو علمدار هستی، اگر تو کشتشی علم به زمین میفتد، کمر عمویم حسین میشکند، فردا اول کس کشتش باید من باشم که من یتیمم، پدر ندارم، بالایتام دلها کمتر میشود. اما عبدالله شنید داخل خیمه شد، قاسم در بغل گرفت، گفت نوری دیده تو یادگار برادر شهیدیم حسن مجتبایی، تو را از همه بیشتر دوست دارم، ولی همه شما باید قربان شید. حسین یه طرف تفتیش میکنه، این شب زینب اون طرف تفتیش میکنه، زینب به پشت خیمه مادر اکبر لیلا میاد که میبین این زن با خدا عجب راز و نیاز دارد، صدا میکنه خدایا فردا روز قربانیه، تو گواه باش که من شبیه‌ترین مردم جوانم علی اکبر را در رکاب حسین قربانی میکنم. زینب شنید و دلش خوشحال شد، پشت خیمه یک زنی بیوه آمد، پشت خیمه مادر قاسم آمد. آی اگر صبحی قیامت را شبیه هست این شبت آن شب، زینب گوش میگیرد که زن شوهر مرده با خدا راست دارد، خدا فردا مادر اکبر اکبر دارد. خدایا من یه بچه یتیم به نام قاسم دارم، در رکاب حسین قربانی میکنم. زینب شنید آمد پشت خیمه روبا مادر علی اصغر، دید روبا میکنده که در بغل گرفته، پستانی که یک قدر شیر نداره و دهنش گذاشته، با خدا راز و نیاز میکنه، خدا مادر اکبر اکبر دارد، مادر قاسم قاسم دارد، من یکم در رکاب حسین قربانی میکنم. زینب صحنه را دید، برگشت و برادر خبر میده، آمد دید گلسوم خیلی گریه میکنه، باید چونی گریه میکنی؟ گفت فردا هر کس قربانی داره، مولا ندارم، قربانی ندارم. زینب دلش سوخت، پیش بول عباس برادر خواهر دریاب، گلسوم گریان است که هر که قربانی داره من ندارم. عباس کو خواهر دیدی بگیر و خیمه خواهرم ببر، من خود قربانی خواهر هستم. بر در
بگیرید رفقا، وقتی شب عاشورا تموم میشه اصلا ناخودآگاه دلت میگیره. از یه اعضا خونه که میری بیرون اصلا ناخودآگاه اونایی که عاشق حسینن اما یه آدم میاد رو دلت میگیره. چرا؟ میگه معلوم نیست سال آینده باشم و محرم علی عبدالله رو ببینم، سال آینده شب عاشورای دیگه بیاد و تو مجلس حسین بشینم. ای فدایی دلای ولایتی حسینی، امشب یه دتون از راهای دور و نزدیک اومدید، میدونم زبان آدمتون این حسین جان نبردیم، ما یه عاشورای دیگه زنده بودیم، اجازه دادیم بیایم رو فرش عزاد بشینیم یا ابی عبدالله. اصلا آیون شب عاشورا که نیاز به روزه خون نداره، اینو هر سال میگم برات، شب عاشورا نیاز به مدعا نداره. آیا محفلی بهتر از این محفل هم طبیب اینجاست هم دار و شفا است. حالا ببین تو مجلس امام حسین ببین چی چیزایی گیرت میاد، در خونه ابی عبدالله چقدر مقام پیدا میکنی. هر که آید آبرویش میدهند، هر که عاشق شد سبویش میدهند. حسینیا جان من جانان من یعنی حسین، عشق من ایمان من یعنی حسین. فردای قیامت که میشن شمایی که امشب برای ابی عبدالله گریه میکنی، برادر و خوار من خیلی باید قدر خودتو بدونی. خطاب میشه به بی بی عالم زهرا علیها السلام، بی بی جان بهشت آماده کردیم، همه آماده ورود شما هستن، غزو ابصارکم، چشماتونو ببندید، میخواد حبیبه خدا فاطمه زهرا وارد بهشت بشن. میدونی بیبی چی میگه؟ دم در بهشت نیست، نه من وارد نمیشم. چرا؟ اول باید گریه کنای حسین برم. به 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 به، اول باید برای اونه ای وارد بشن که برای حسینم به سر صورت میزنن، برای حسینم عشق میریزن. لذا امام صادق علیه السلام فرمود هر جا که روزی جد قریبم خونده میشه، شما مردم یقین داشته باشید این ملائکه میان بالهاشون رو پهن میکنن. تو مجلس ابی عبدالله شما میاد رو بال ملائکه میشینید، چون به ازا خانه اش میروی آهست رو با
ملائک بود فرش عزای حسین بال ملائک بود فرش عزای حسین هلال میگن نیمه های شب بود همه جا تاریک آروم آروم اومدم از خیمه بیرون یه وقت دیدم اربابم ابی عبدالله هم اومد بیرون او جلو حرکت میکنه من پشت سر آبام دیدم پسر فاطمه هی رو زمین میشینه یه چیزایی رو داره جمع میکنه سنگ جمع میکنه خارا رو میکنه تعجب کردم چرا این کارا رو میکنه ابی عبدالله میگه رفتم جلو طاقت نیاوردم گفتم یبن رسول الله اگه امری هست شما به من امر بفرمایید من انجام میدم نه هلال کاری ندارم چرا آخه میبینم خارا رو داری جمع میکنی سنگا رو جمع میکنی فرمود هلال این مردم خیلی نامرده اینا همشون با من کار دارن بمونن اما این قدیم مردم نامردن فردا به بچه هامم رحم نمی کنن میان خیمه ها رو آتش میزنن این خارا رو جمع میکنن که وقتی دخترم روی خارا میکنن پای بچه ها خونی نشه پای بچه ها آزرده نشه لا اله الا الله نمیدونم اینجا یه صحنه بود یه صحنه میگن دارد از عاشورا بگم دیگه شب عاشوراست ناله داری همتون عشق داری میدونم صدای نرد امشب باید بره کربلا خودروس خوب هر جا باشیم من ناله و صلواتتون میبرم کربلا السلام علی شیب الخطیب سلام دارو محاسمی که با خون سرش خطاب شد السلام علی حسین الغریب یا حسین همین هلال میگم مثل فردا مثل فردا دلم سوخت اخ بمیرم دیدم علی عبدالله تو گودی قدر گفت داده لبان مبارکش تکون میخوره دلم سوخت رفتم یه ظرفی رو آب کردم اومدم طرف قتلگاه گفتم بذار یه جرعه آب برسونم دیدم از روبرو شمه دارم یا صاحب از زمان تا چشمش به ظرف آب افتاد صدا زد هلال برگرد من حسین سیرا کردم دیگه نمیخواد با حسین آب ببری وای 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 ماله داری بگم یا نه شبا شوراست ای وای چی کار کردی به یک دیدم سر بریده ی عبی عبدالله سر بریده ی حسینه سر بریده ی پسر فاطمه اما گوش کن حالا که داری عشق میریزی آجت داری گرفتاری مریض داری مشکل داری هلال میگه دیدم تمام بدن شمر میلرزه دست و پاش میلرزه گفتم با نجیب تو که کار خودتو کردی سر پسر فاطمه رو جدا کردی چرا این قبه ترس و واهمه داری چرا بدن محصه میلرزه نمیدونم با دلت چه میکنه این جمله گفت اولاد همین پسر از سر حسین جلو میکردن یه وقت شنیدم یه صدای ناله بلند یکی میگه قریب مادر حسین
مظلوم مادر حسین، مظلوم مادر حسین، حسین هر کی هر کجایی از خونه امام حسینه، خیلی هم شب با بیاد الله کار داره، برمونه قطره قطری عشقه تو ایشالله همه تو کربلا ببینه بین الحرمه، یه طرف نگاه کنی ببینی حرم ارباب حسینه، یه طرف نگاه کنی ببینی حرم قمر بنی هاشم، اونجا به سر صورت بزنی، اونجا برا حسین ناله بزنی، حالا صدات آزاد کنه میشه، هرچی بایدی عبدالله کار داره دستت بیار بالا، از سوز دل ناله بزنی یا حسین، یا حسین. شب عاشورا آمد، شب عاشورا یا فاطمه الزهرا، یا فاطمه الزهرا، آمد شب عاشورا، آمد را یا فاطمه الزهرا، یا فاطمه الزهرا. امشب همه تون باید نوه خود باشید، شب عزای حسین، شب شهادت ابی عبدالله، نیاز به گفتن من مدام و خون نداره، تو باید خودت امشب صدای نالت رو بلند کنی. آمد شب عاشورا، آمد شب عاشورا، یا فاطمه الزهرا، یا فاطمه الزهرا، همه با هم. آمد شب عاشورا، آمد شب عاشورا، یا فاطمه الزهرا، یا فاطمه. عقبی ها اونایی که باستدن همه بگن. آمد شب عاشورا، آمد بارک الله را، یا فاطمه، یا فاطمه را، کلهای رسول الله در خیمه همه جمعا، در خیمه همه جمعا، ماشاءالله، کلهای رسول الله در خیمه همه جمعا، در خیمه همه جمعا، امشب همه یاران پروانه یک شمعا، پروانه یک شمعا، آمد شب عاشورا، آمد یا فاطمه الزهرا، عاشقانه همه با هم، آمد شب عاشورا، آمد شب عاشورا، یا فاطمه الزهرا، Yeah!
مهمانم خشکی دلبن اما خشکی دلبن اما مست از می جانانم مست از می جانانم آمد شب عاشورا آمد شب عاشورا ماشاءالله یا فاطمه الزهرا یا فاطمه عاشقانه همه با هم آمد شب یا فاطمه الزهرا یا فاطمه الزهرا این شب که دارد با آل بنی هاشم با آل بنی هاشم ماشاءالله این صدای این جمعیت نیست آمد شب عاشورا آمد شب عاشورا ای جانم یا فاطمه الزهرا یا فاطمه الزهرا امشب تو بنی هاشم از سوز آتش بندر از سوز آتش بندر افتاد ز پا قاسم افتاد ز پا قاسم آمد شب عاشورا آمد شب عاشورا یا فاطمه الزهرا یا فاطمه الزهرا آمد شب عاشورا آمد شب عاشورا یا فاطمه الزهرا یا فاطمه الزهرا از آه کفن پوشم از آه کفن پوشم گردون همه میریشم از آه کفن پوشم گردون همه میریشم روی همه تفلان روی همه تفلان آماده سیشم آماده سیریشو روی همه تفلان روی همه تفلان آماده سیریشو آماده سیریشو آمد شب عاشورا یا فاطمه الزهرا یا فاطمه الزهرا ان شاء الله کربلا همه با هم آمد شب عاشورا آمد شب عاشورا یا فاطمه الزهرا یا فاطمه الزهرا ابی انت و امی ومالي يا مظلوم يا أبا عبد الله إن حسن كيف
انشاءالله صدای یا حسینت این شب باید بره کربلا یا عبی عبدالله شب آشورا. این دو بیت خیلی قدیست، همه تون بلدید، همه تون آشنایید. این حسین چیست که عالم همه دیوانه او. با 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 این حسین کیست که عالم همه دیوانه اوست. این چه شمعیست که جانها همه پروانه اوست. هر دلی هر دلی میل سوی کرب و بلایش دارد. من ندانم چه سریست که در خانه اوست. حسین آه جانم، حسین روح لا بنا میخوام چند تا دعا کنم برات. هم گریه کردی هم سینه زدی، دلای همه تون آماده است. یقین داشته باش عزیز من، برادر من، خواهر من، امشب تو از سویدای دلت دعا کنی. ابی عبدالله نامیدت نمی کنی. خدایا بعد اون لحظه ای که زینب کبرا بالای تل زینبیه بایستاده بود، یه نگاه کردی چه روسی حسین نشسته. لا اله الا الله، شم رو سینه برادرش نشسته. آیا من یه جمله میگم شما میشنوید؟ به خدا خیلی سنگین میشید. یه وقتی در عقیله بنی هاشم این دستاش رو رو سرش گذاشته، اونم زینب کبرا که صدای نالش تا به حال هیچ نامحرمی نشنیده، صدای نالش رو بلند کرد، صدا زد و محمد و حسینم رو کشته. و اما برادرم رو کشته، و علیا دیگه بی حسین شده. خدایا به حق یه چنین آقای مظلومی امشب هم که مردم بی پناهن، دور از وطنن، آوارن، مهاجرن، خیلی هاشون امشب به امید اومدن تو مجلس حسین. خدایا یکی از پدرها الان میگفت بچم 14 سال مهاجر شده هنوز آواره است توی کشورها، زن و بچهش آواره. خدایا نمیدونم به آوارگی بچه های حسین. دیدید اصلا آقا دارن دین ما رو میگیرن، چقدر از جوانهای ما رو دارن ناخدا با اینا مسیحی میسازن. با بروی امام حسین خدایا قسم بیدهیم به مظلومیت علی عبدالله، یک لحظه و یک آن ما رو از حسین و بچه های حسین جدا مگردان. آی خدا امشب وقتی ابی عبدالله لشکر اومدن با امام حسین امروز به جنگن، چیکار کرد ابی عبدالله؟ روشو کرد طرف قمر بنی هاشم. آخ قربونی آقا بشم، چقدر آقاست.
بابل عوایجه فرمود عباس جان برو بی مردم بگو یه امشب و به من مهلت بدم من خیلی قرآن خوندن رو دوست دارم خیلی نماز خوندن رو دوست دارم خدا به مظلومیت ابی عبدالله امشب همینطور که آجاهای مبین فرمودن همه دارن مناجات میکنن یه نجوایی دارن ما بندی گناهکار تو هستیم ما به روی امام حسین خدایا گناهان همه رو امشب ببخش و بیا بود به تن تبدار امام سجاد مریضامونو شفا بده خدایا پدران مادران و حقوقین ما رو ببخش و بیامرز اجر همه شما مردم با بی عبدالله انشاءالله عزیزان دلم بزرگواران ماه سرایی میکنن شب عزاست بفرمایید شب عزاست شب شهادت بی عبدالله اگه سر پای ایستادی اگه هوا گرمه تو هم اگه بچه کوچیک داری به هر حال شرمنده همه تون هستیم ما امشب هر کس هر جا هست باید همناله بشه رازه بر کبرا و صاحب عزای امشب امام زمان من و شماست رضا انشالله عزیزانی هم که ایستادن همه عزاداری کنن همه جواب بدن ذاکرین اهل بیت میخونن نثار شاهدی روح مطهر سرور سالار شهیدان حضرت ابا عبدالله الحسین و تسلیت به پیشگاه یوسف زهرا مهدی فاطمه حسینیوار صلوات بلندی ختم بفرمایید ذکر نوه بخوان قرآن دل خواهر که جا در تشت جلد بخوان قرآن که دل بخوان قرآن که دل خواهر که جا در تشت جلد بخوان قرآن دل خواهر که جا در تشت جلدانی بمیرند خواهرت زینب چرا همسو نظر داری بخوان قرآن دل خواهر که جا در تشت نظر داری بخوان قرآن دل خواهر که جا در تشت نظر داری مریضان عشق و میدانم که میجونی یکیم آمد مریضان عشق و میدانم که میجونی یکیم آمد برادم جان چو من غم خار اهلت در سفر داری بتان قرآن دل خواهر که جا در دشت سر داری بخوان قرآن دل خواهر که جا در دشت سر داری بسوزم پیش از این جانا بسوزم پیش از این جانا دلم را دل بندو چه من نتا تفاق بشه روزن خواهر ببردانی بخوان قرآن دل خواهر که جا در تشت زرداری بخوان قرآن دل خواهر فتیغ هر و می برم رگی ارمان به باطل را ندا آمد که صد رحمت این ارسد و غمدانی بخوان قرآن به خواهر اشارم رشت زرداری بخوان قرآن به خواهر ایمانی که خواهد جان با ایمانی که خواهد جان مرا هم بست و احیا شد رو قد
زفر دانی به تان قرآن دل خواهر کردی تو آن بحری که از طوفان به هر موجت گوهر داری به تان قرآن دل خواهر یا در کشت زر داری به تان قرآن دل خواهر یا در کشت زر داری قلوب و بری لکن نبود و یادم از تو هم حرفه به دویم در نظر داری به خان قرآن دل خواهر یا در دشت گر داری به خان قرآن دل خواهر یا در دشت گر داری با وقتی از این معنی خبر داری به خان قرآن دل خواهر که در دشت زر داری به خان قرآن دل خواهر که در دشت زر داری مریضان عشق و میدانم مریضان عشق و میدانم که میجویی یتیمانت برادر جان چو من غم خواه به اهل در سفر دانی به تان قرآن دل خواهر که جا در دشت زر داری به تان قرآن دل خواهر که جا در دشت زر داری مسوزان که از این جانا مسوزان کش از این جانا دلم را راز دل بندو چو من ندا که فاتشی رو تن خواهد و بردانی به تان قرآن دل خواهد که تان در دشت برداری آن قرآن دل خواهر به جا در دشت زر داری و تیغی هر ببردم و تیغی هر ببردم و بیردم به باطل را ندا آمد که صد رحمت تو این امسد و دردانی به تان قرآن دل خواهر که جا در زر شد زر داری آه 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 شدم فدای تو قبر با صفات حسین شدم فدای تو قبر با صفات حسین تو شهریار منی و منم گدات حسین عنایتی به نمان نور دیده زهرا که ترنگ گشت دلم بهر کربلات حسین غریب مظلوم ابی عبدالله سلام
بهتر خلق کرد. اللهم سلام بر آل محمد. وارسینا عزیزان سزار باشه، باشه داشته باشه، سزار باشه. ذکر نوام، فردا حسین سر میدهد، عباس و اکبر میدهد. فردا حسین سر میدهد، عباس و اکبر میدهد. سرودی بلند. اللهم سلام فردا حسین سر میدهد، عباس و اکبر میدهد. فردا حسین سر میدهد، عباس و اکبر میدهد. فردا حسین سر میدهد، فردا حسین سر میدهد، عباس و اکبر میدهد. شش ماه Fardah Hussain
میدهد. امشب سکینه از آتش، امشب سکینه از آتش، یه گرفت دامانی پدر، هر دم زند بر سینه و آهی بسورد گه بسر. فردا حسین سر میدهد، عباس و اکبر میدهد. سلامتی آقای ما زمان، سلامتی محمدی پسند. بر مشاق یه ذکر انشاءالله با حسین نگو، فقط با ما بخوان که خستگی شما گرفته شد. بر مشاق میرسم هر لحظه بود یه کربلا، همه بر مشاهم هر لحظه بود یه کربلا، بر دلم ترسم دمو تشنه آب فرا، تنده عجب مهلت بهبه، تا بگیرم در بغل قبر شهید کربلا. کربلا یا کربلا، کربلا یا کربلا، همه کربلا یا کربلا. بسار شادی روح ابی عبدالله و انشاءالله اربعین امسال همه رو کربلا یا ابی عبدالله ببینم. صلوات حسینی وار خطمید. برادر ذکر نوحه، امشب شب قتل حسین، سلطان خوبان است، عالم پریشان است. امشب شب قتل حسین، سلطان خوبان است، عالم پریشان است. صلوات دوم رو بلندتر. اللهم صل علی محمد و آل محمد. امشب شب قتل حسین، سلطان خوبان است، عالم پریشان است. امشب شب قتل حسین، سلطان خوبان است، عالم پریشان است. ماشاءالله. امشب شب قتل حسین، سلطان خوبان است، عالم پریشان است. امشب شب قتل حسین، امشب شب قتل حسین، سلطان خوبان است، عالم پریشان است. فردا حسین در خاک و خون، غلطان به میدان است، عالم پریشان است. امشب شب قتل حسین، سلطان خوبان است، عالم پریشان است. امشب شب قتل حسین، سلطان خوبان است، عالم پریشان است. امشب حسین محرم شده، امشب حسین محرم شده، بهر لقای حق اندر منای حق. فردای امشب روزه حق، جو
قربان است، عالم پریشان است، امشب شب قتل حسین بر برگ قرآن است، عالم پریشان است، امشب شب قتل حسین سلطان خوبان است، عالم پریشان است، امشب شب قتل حسین سلطان خوبان است، امشب اطراف حرم عباس و سردار است، تا صبح و بیدار است، فردا زیتن دستش جدا از تیغ بران است، عالم پریشان است، اجركم على حسين بر محمد اهل بيت محمد صلوات الله عليه وسلم. ازاداران ابو عبد الله توجه کنند، برادران خواهران یک لحظه به اطلاعیه توجه کنند، فردا روز عاشوراست و روز شهادت ابو عبد الله الحسین علیه السلام و یاران و اصحاب و قمر بنی هاشم است، ولذا این واقعا کمال بی احترامی است که اگر ما خواسته باشیم روز ماتم ابی عبدالله باشه، روز شهادت ابی عبدالله باشه، ما در خانه های خود بشیم. فردا بعد از نماز ظهر و عصر که در اینجا اقامه خواهد شد، برادرها و خواهرها توجه کنند، زیارت عاشورا میخونیم و بعد هم فقط مراسم عزاداری روز شهادت آقای امام حسین، روز عاشورا، مراسم عزاداری فردا ظهر عاشورا در همین مکان شریف برگزار خواهد شد. انشاءالله برادرها و خواهرایی که تشریف میارن انشاءالله قدمشون روی چشم، دیگر دوستان هم حاضرین به قابین ابلاغ برسن، خواهش میکنیم که فردا را انشاءالله قدر بدانن، به احترام سید الشهدا و خواهرها، به احترام حضرت زینب در این محفل شرکت کنن. حالا هر کس که فردا میاد دستای گدایشون رو بیارن بالا، اونایی که فردا میاد مجلس آقا با عبدالله حسین، سه مرتبه همه با هم لبیک یا حسین، لبیک یا حسین، لبیک یا حسین، صلوات بلند خط بفرمایید.
پیشخانی نوحه امشب شهادت نامه عشاق امضا می شود، فرداز خون عاشقان این دشت دریا می شود. امشب شهادت نامه، امشب شهادت نامه عشاق امضا می شود. امشب شهادت نامه، امشب شهادت نامه عشاق و امضا می شود. امشب شهادت نامه، امشب شهادت نامه عشاق و امضا می شود. فرداز خون عاشقان، فرداز خون عاشقان این دشت و دریا می شود. امشب شهادت نامه، امشب شهادت نامه عشاق و امضا می شود. امشب کناره دیگر بنشست آل مصطفی، امشب کنار یک دیگر بنشست آل مصطفی. فردا پریشان جمعشان، فردا پریشان جمعشان چون قلب زهرا میشود. امشب شهادت امشب شهادت نامه عشاق و امضا می شود. امشب دوتر پاگر، امشب دوتر پاگر این خیمه شهنشاهی. امشب دوتر پاگر این خیمه شهنشاهی. فردا بعد از دشمنان، فردا بعد از دشمنان برکنده از جا می شود. امشب شهادت نامه عشاق و امضا می شود. امشب صدای خواندن، امشب صدای خواندن قرآن به گوش آید ولی. امشب صدای خواندن، امشب صدای خواندن قرآن به گوش آید فردا. صدای الامان، فردا صدای الامان زندش تو برپا می شود. امشب شهادت نامه، امشب شهادت نامه عشاق امشب که جمع کودکان، امشب که جمع کودکان بر خواب نازا سوزند. فردا وزیر خاروغا، فردا وزیر خاروغا گم گشت پیدا می شد. امشب شهادت نامه، امشب شهادت نامه عشاق و امضا می شود. اجركم عند الله وعلى حسين محمد وعلى بيت محمد صلى الله عليه وسلم. آخرین قاریسی امروز قاریسی وسط میشه و قاریسی وسط تیز میخوانند و امیدتون که بسیار خوب ابرایی کنین، یک سینه خوب بزنین و عجر کمی الله و آج آقا دعا میکنن تا فردا انشاءالله.
عباسی برادر عالی لقای من، عباسی برادر عالی لقای من، برخیز و استوار کن از خون لبای من، عباسی برادر عالی لقای من، عباسی برادر عالی لقای من. رفتی میانی شد لب اکشان بدون شدی، رفتی میانی شد لب اکشان بدون شدی، کردی که جل زمین و زمان در مفای من، کردی که جل زمین و زمان در مفای من، عباسی برادر عالی لقای من، عباسی برادر عالی لقای من، افتوز ای برادر لبخش نهم کنون، افتوز ای برادر لبخش نهم کنون، ستارتن فتاده و دردن بلای من، ستارتن فتاده و دردن بلای من، افتوز ای برادر آلی لخای من، افتوز ای برادر آلی لخای من، افتوز ای برادر آلی لخای من. قربان چشم غرق به خونت برادرت، قربان چشم غرق به خونت برادرت، ای سبز پهیده سپهی من، عباس ای برادر عالی لقای من، عباس ای برادر عالی لقای من، عباس ای برادر عالی لقای من، برادر عالی لقای من، دستت عجب جدا شده از شاخ گل، دستت عجب جدا شده از پنچ شاخ گل، ای شبه مرتضای من، ای سرسفای من، ای شبه مرتضای من، ای سرسفای من، عباس ای برادر عالی لقای من، عباس ای برادر عالی لقای من، عباس ای برادر عالی لقای من، برخی جان من که خیم انتظار تو، برخی جان من که خیم انتظار تو، بینگر به عشق رخیه ی حاجت روای من، بینگر به عشق رخیه ی حاجت روای من، عباس ای برادر عالی لقای من، عباس ای برادر عالی لقای من، عباس ای برادر عالی لقای من، رمز محبت من رب محبت من، ای تو عزیز دل، باشد نوای تو همه جا در عزای من، باشد نوای تو همه جا در عزای من، عباس ای برادر عالی لقای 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 من، رفتی میان شد لب اکشان بیرون شدی، رفتی میان شد لب اکشان بیرون شدی، کردی که جل زمین و زمان در مفای من، کردی که جل زمین و زمان در مفای من، اللهم إنا نسألك وندعوك.